تے کلے نال وی اج کافی کچھ 7، 8 انچ لتھا ہے۔ ٹھیک ہو گیا۔ ٹوٹل کتنا؟ 3 فٹ ہو گیا؟ 3 فٹ کوئی 2، 2.5، 2 انچ لتھا اپر۔ اچھا، مس چال ہوئی ہے جناب، مس کال نہیں، جڑا مس کال جانی ہے، اس طرح مس چال ہوئی ہے۔ ماشاءاللہ، اچھے کھلاڑی، اچھے شکاری آئے۔ ہاں جی محترم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج آنا ولاگ وی جناب منگلا ڈیم نے متعلق، شکاریاں نے متعلق ہوسی۔ انشاءاللہ شکاری اتھا آئے ہوئے نے، انہاں نال انشاءاللہ امید ہے کہ بڑی خوشگوار گل ہوسی، کیونکہ ینگ جے مڑے نے تے گپ شپ لاساں، تساں کی گپ شپ سناساں۔ تے جناب منگلا ڈیم نی اپڈیٹ وی انشاءاللہ ضرور سناساں تساں کی۔ ویڈیو تکو، ویڈیو بڑی دلچسپ ہوسی۔ تے منگلا ڈیم نی اپڈیٹ جناب استاد فقی نے جناب منہ مبارک چوں سنساں۔ آؤ پھر چلنے آں استاد فقی کول۔ آؤ جی۔ لو جناب، ماشاءاللہ جی، اج بڑیاں دناں، دواں تریاں دناں بعد شکاری آئے نے۔ تے ماشاءاللہ جی، ویلکم۔ ویڈیو بنانے آں جناب محترم، ادھر تکو حضرات، کتھوں آئے ہو؟ ماشاءاللہ جی، دینے ہوئے تے میرے بڑے واقف نان جی، تساں تکنے ہو ویڈیو؟ بہت بڑے فین۔ یوٹیوب پر کہ ٹک ٹاک پر؟ دواں پاسے ماڑے فین جی، اے جناب، اے مطلب ہے نا، ماشاءاللہ جی، ویلکم دوست، کیا حال ہے؟ دینیوں آئے ہو؟ او داؤد خان شکاری ہے، پورا دینا جاننا۔ دینا جاننا، ایس جنے کی سارا دنیا جانی ہے۔ کیا تہاڑا کیا ناں؟ بنیامین۔ اے گھر کتھے نی؟ سنگوٹ۔ تو کی دنیا جانی ہے؟ ہاں جی۔ او کس طرح؟ کیوں اسی پوری دیہاڑی پھیری کرنے آں۔ کس نی؟ کباڑ نی۔ ہاں، اسی دنیا جانی کباڑ نی۔ کیڑا بنیامین ہے جی؟ اے داؤد خان، داؤد خان۔ اے داؤد خان جی، اٹھو۔ پلیز۔ ویلکم داؤد خان جی۔ نہیں، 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 نہیں۔ او نہیں، نہیں، اے ماشاءاللہ۔ او شکاری جی، بڑے بہترین شکاری، بڑے سپر سٹار شکاری ہیں جناب داؤد خان ہے جی۔ استاد داؤد جی، کتھوں آئے ہو؟ دینیوں آئے ہو؟ منڈا پنڈ۔ بہت زندہ باد جی، بہت بڑا شکاری ہے جناب استاد داؤد خان۔ لگی مچھی، لگی ہے؟ چال ہوئی ہے؟ او مس چال جی، ویری گڈ۔ جی، مس کال جانی ہے، اس طرح مس چال۔ او جیسے مس کال ویسے مس چال۔ او ہو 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 ہو۔ مس چال ہو گئی ہے، مس چال۔ او بابو آ جاؤ رہا۔ مس چال ہوئی ہے جناب، مس کال نہیں، جڑا مس کال جانی ہے، اس طرح مس چال ہوئی ہے۔ ماشاءاللہ، اچھے کھلاڑی، اچھے شکاری آئے۔ ہاں جی محترم، تساں کتھوں آئے ہو؟ دینی تو آئے ہو؟ واہ جی واہ، نیڑیوں آئے مڑے جی، ماشاءاللہ، ویلکم کرنے ہیں جناب، تساں ساڑے مہمان ہو۔ تے کوئی چیز نی ضرورت ہے، کوئی چاہ پانی، کوئی روٹی شوٹی؟ تے دسو، کوئی پانی چاہیے، کوئی لسی شسی، کوئی مطلب اس طرح نی کوئی چیز تے دسو۔ تابعدار ہاں جناب۔ تے جناب، ویڈیو شیڈیو تکیا کرو، یوٹیوب نا ناں ہے لائف ان کشمیر 77۔ ٹھیک ہے جناب؟ تے ویلکم جناب تساں کرنے آں، بہت بہت ویلکم ہے جناب۔ کیڑا جی؟ اے بہت بڑا شکاری ہے۔ کیڑا، کس طرح جی؟ شکاری ہے تو بہت بڑا؟ کتنا قد ہے نا؟ 5 فٹ 3 انچ۔ 5 فٹ 3 انچ، اس تو بڑا کتنا کوئی سکنا؟ 5 فٹ 3 انچ شکاری ہے۔ اس تو بڑا تو نہیں ہے، تو جھوٹ ہے، بڑا کتنا، 12 فٹ ہے؟ ہیں؟ اے 12 فٹا شکاری ہے؟ نہیں، نہیں، 5 فٹ تے 3 انچ نا شکاری ہے، 12 فٹا تو نہیں۔ کیا خیال ہے؟ جس طرح تو مسالہ لایا، جس طرح تو چسکا لایا، اس طرح یہ ہے نہیں۔ جس طرح تو اسی بدھائی کے بایا، اس طرح ہے نہیں ہے۔ کیا خیال ہے جی؟ ویلکم جناب کرنے آں تے ہور خیر ہے، ٹھیک ہو؟ لو جی، ڈیم نی اپڈیٹ، ماشاءاللہ، شکاری بڑے خوش، بڑا خوشگوار موڈ ہے انہاں نا۔ اللہ کرسی اج مچھی لگسی، انشاءاللہ ساڑی دعا ہے۔ دعاواں یاد رکھیا ہے تے ماشاءاللہ مچھی لگے تے ویڈیو بنسی کل، تے اس نے تساں دسنی ہے کتنی لگی ہے۔ اج راتی انشاءاللہ اپلوڈ کرساں تے تساں دسنا ہے مچھی کتنی لگی ہے۔ تے استاد جی، بہت مہربانی حکیم صاحب، تساں نی جناب، تساں جا آئے ہو تے ویڈیو بنائی ہے۔ تے جناب، تساں نا قدم مبارک بہت اچھا سی۔ تے جناب، بڑا مزہ تے بڑا ٹھیک۔ اے پوائنٹ ہے جی میرا۔ ہاں جی؟ او جٹ صاحب پنڈ جاٹا؟ او پنڈ جاٹا بڑا مشہور ہے۔ ادھر سنو، ادھر، ہیلو۔ او ادھر تک، ہیلو۔ او پنڈ جاٹا بڑا مشہور ہے جناب، بڑا ناں، بڑے بڑے جنے۔ او بڑے بڑے تگڑے جنے، بڑے ناں والے جنے رہے۔ پنڈ جاٹا جی، پنڈ جاٹے نا مڑا۔ پنڈ جاٹا، دینا شینا، آؤ جی۔ جناب، اے جناب زین صاحب، اے وی جناب بڑے ٹک ٹاکر ن۔ ماشاءاللہ جناب، میرا اپنا سمجھی گئے کہ دوتر پوتر ہے، تے ماشاءاللہ بہت اچھا سپر سٹار ہے ٹک ٹاک نا جناب، پوتر بھائی ہے جناب۔ آؤ نا، اچھو نا۔ او مچھی شی پوڑیا کرو، اے دیکھا تساں ہتھو جناب۔ اے نیڑے اچھا تے مطلب ہے مچھی پوڑو تے لوک پوڑنے تے اپنے، تساں اپنا گراں تے اپنا علاقہ اتھوں کیاں پوڑنے۔ ٹھیک ہے سر جی، اجازت دیو۔ اے میری ویڈیو تکنی ہے تساں، ٹھیک ہے؟ لائف ان کشمیر تکی کندی آ؟ ہیلو، کڈی آ بھائی۔ اس کڈی آ، آؤ۔ لو جی، آ شکاری آ گئے۔ ماشاءاللہ، بڑے مشہور شکاری تے بڑے معروف شکاری۔ کباڑیے وی نال، کباڑیے جناب، کباڑیے تے شکاری، اے پرانا مڑا۔ اے سارے کباڑیے ہی نے۔ اے ادھر تکو۔ ادھر ویڈیو سی۔ اے لو جی، شکاری تے کباڑی۔ او شکاریو تے کباڑیو، تساں ماراں چائی کے ڈیم وچ۔ تے تساں ترنے نی جاچ نہ ہوئے تے تساں کی مڑی باہر چھکاں۔ ترنے نی جاچ ہے؟ کوئی نہیں۔ آ نکے کی آندے نال اوئے؟ یہ ویسے انجوائے کر۔ اے دھیان کرو، انجوائے نہیں ہونا، اے مطلب ہور کوئی کم خراب ہویا ہوا ہے۔ انجوائے نی بجائے ہور کوئی رولا پیا ہوا ہے، اس بچو، اس دندا۔ اتھے بہو۔ دندے تو دور رہو، مطلب انجوائے ہوئی جائے، ساری زندگی بنا رونا بنی جائے۔ اے لو جی تکو، مڑے ڈوراں لائیاں ہن، تے اے جناب کباڑیے نے۔ کباڑ کس نال کرنے ہو؟ لوہے دی کباڑ نہیں تیری کرنی۔ لوہے نی کباڑی جی، لوہے نی کباڑی تے ماشاءاللہ اتھے مچھیاں پونے پے، تکو نا، کیا بات ہے جناب انہاں نی۔ تے او لالا جی بریڈ فورڈ نی کوٹھی تے او پار وی شکاری آئے ہوئے نے۔ اج کل مغربیاں وی شروع ہوئی گئیاں ہن۔ انشاءاللہ عنقریب مغربیاں وی جناب تساں کی مغربیاں نا دیدار کراساں۔ تے لہذا ہن جناب اتھوں کرنے آں ختم۔ ڈیم نی اپڈیٹ ماشاءاللہ اج 2 یا 3 فٹ پانی لتھا۔ او ڈیم نی اپڈیٹ استاد پھکی کول گھنساں۔ آؤ پھر چلنے آں۔ بس بس بس، ٹھیک ہے، اوکے۔ لو جی جناب، اجازت دیو۔ اللہ سوہنے حوالے، اللہ کرے مچھی لگے۔ مچھی لگی تے کمنٹس وی بھیجے۔ کس طرح بھیجسو؟ فون نمبر کس طرح ہے؟ جھوٹ ہے، نمبر کونی۔ نہ، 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 نمبر کونی۔ او نمبر نہیں، تساں کمنٹس بھیجنا، مچھی لگی سی یا نہیں۔ راتی جیڑی ویڈیو لگسی نا، اس نے وچ۔ کیڑے شاہ کول؟ شکاری، اچھا، دینے والا، ٹھیک ہے، اس نا نمبر ہے تے ٹھیک ہے، جناب نمبر ہے چ میں دسی چھوڑیا، ٹھیک ہے جی۔ تے ماڑی دعا تساں کی مچھی لگسی انشاءاللہ، ٹھیک ہے، ٹینشن نہیں کرنی۔ تے کوئی چیز نی ضرورت ہے تے دسو جناب، گھروں بھیج دینے آں، کوئی اتھوں دکاناں پر گھنی دینے آں۔ مہربانی جناب، شکریہ تساں نا۔ چلو۔ ادھروں صحیح ہوسی یا ادھروں صحیح ہوسی؟ کہ چٹا شوید اچھنا سی کونے۔ لو جی جناب، ویلکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ سر جی، ہن ڈیم نی جناب اپڈیٹ دسو، سو اپنے منہ مبارک نال کیا اپڈیٹ ہے؟ 2 منٹ پہلاں میں وزٹ کیتا ہے۔ اچھا، ڈیم نا۔ پانیاں چ وی جا کے تکیا ہوا ہے۔ اچھا۔ تے کلے نال وی اج کافی کوئی 7-8 انچ لتھا ہے۔ ٹھیک ہو گیا۔ ٹوٹل کتنا؟ 3 فٹ ہو گیا؟ 3 فٹ کوئی 2، 2.5، 2 انچ لتھا اپر۔ اچھا، یعنی کہ 37، 38 انچ لتھا ہے۔ چواں پنجاں دیہاڑیاں چ۔ جی ہاں۔ تے امید ہے بھائی ہور دو چواں دیہاڑیاں بعد نا کافی فرق پے جاسی۔ فرق پے، اچھا، ڈیم وچ وی ماری کے تکیا ہے؟ نہیں، نہیں، میں پے گیا گٹے گٹے تک پانی۔ گٹے گٹے تک گئے جی، گٹے گٹے۔ پتہ لگا ہے تے کوئی پانی لتھا ہے۔ اچھا، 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 اچھا۔ تے اے خوشخبری ہے۔ جی، جی۔ تے کنکاں والے واسطے وی خوشخبری ہے۔ کیا ہے بھائی؟ تے بھائی پانی جلدی لہہ جاسی۔ اچھا۔ امید ہے بھائی چھٹے دا کم ہو جاسی گزارا۔ چھٹے پر ہوسی بوانے واسطے، بوانے والی تو نہیں جو بجانے کی۔ کم تھوڑ جانا۔ چھٹا ہی لاسن ہے۔ چلو چنگا، چھٹا لگی جاسی تے فصل ہوسی، پٹھا دتھا مال مویشی واسطے۔ مال مویشی واسطے وی ہو جاسی۔ بڑی گل ہے جی، بڑی گل ہے جناب۔ تے کوئی دانے وی ہو جاسن گزارے آلے۔ ہاں، ہاں، ہاں۔ اے تکو نا ڈیم نی جناب اپڈیٹ، سامنے سامنے دسنا ڈیم۔ لہنا۔ تے پانی لہنا جی واقعی، کوئی شک نہیں۔ پانی انشاءاللہ لہنا شروع ہوئی گیا۔ تے مزید جناب شکاریاں نال وی گپ شپ ہوسی۔ اج جناب بڑا بہترین ویڈیو بنسی، زبردست ویڈیو ہے، کیونکہ شکاری جیڑے نا انہاں نال وی گپ شپ ہوئی ہے یا ہوسی۔ تے جناب، شکاریاں نال وی گپ شپ ہوسی جناب، بڑی زبردست، کیونکہ ینگ جے مڑے ن، شغلی مڑے ن، انہاں نال چنگی گپ شپ ہوسی جناب۔ تے لالا جی نی کوٹھی او دا ہے، لالا جی بریڈ فورڈ۔ اے جیڑا ساڑا مرکز ہے، اے ساڑا پوائنٹ ہے، اے سمجھو کہ زیرو پوائنٹ ہے۔ اتھوں ہی اساں ویڈیو بنانے آں، اتھوں ہی جناب اساں سٹارٹ کرنے آں۔ تے نال استاد ہوراں نی ملاقات ہو جانی، گپ شپ ہو جانی۔ تے لہذا اجاں نی ویڈیو اتھے ہی اتفاق کرو تے خدا حافظ۔ لو جی نیولا۔ او نیولا۔ وہ گیا جی نیولا، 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 کدھر گیا نیولا؟ او گیا، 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 نسی گیا۔ او نس گیا، او۔